سلام سلام دك عبيت واي كميك أنيكم دحنا لكم أنا إكزابير مسكين سلامية كم تعني سلام زلخو وسلامكم يزحل دك إني معري إن الحرخ ندي متفالو معلتي حق إني زان تدخطت هاي لسامري إذا متزينيهو كم تلمود شير سبسكرايب لايك ناقوركم مبارات عني دحرخ ندي سلز متأخو يتبايدي دارقا زعيقو يسرح مغنات للتفاقو مالتيو لايك شير سبسكرايب ناقوركم مبارات عني دك إني معري إنا لازان تايكبلوكم سنة زانحيت سامري جانا عشر قلعاقينا قلعة 15 عامت إياه تمرتي تمهار الدرجة شوعي ناي سنبت منفسات تمرت أون تمهارية كابتي تمرت سنبت تجمر سابت حجزة تعلم منفسات تمرتي أو قاريزة يتفلتن كابتوم دق عدا نلبن حلنا زولا درا يلن تبلنا مجنان أي خونن يو ولدا بحفتي ماني وررنا بحالتي يو بطعم يوم هافتامات بحفتنا ولدا جن سامري بزح قشتي أيقونتن عشان في زبها العبي حوالا مس حوازلوا في أورجين بطعمي جلس كازو دا يكون بطعمي أتفوتون بطعمي تخبرون كاب علتات حدا معلتي قدس من كيلي نيرو وقحتا ساعة 11 فرعان تسيئة كاملك أسانة الأجيرة نابيت خرستيان أمرحت نابيت خرستيان نخدت نكلا حدودي أوسن من جديدك إسوس أنا حمو بفرحيش تمالؤه بسمع بزموت السبد آخيهون إلى سوء إلى من جد أصلت بيت خرستيانات يا صولتا دا قبرت انكلا بجرش ترقاقا كتصلي كالتن وأمران منفسان بتاع من جدي ودي أزر آيتو ودي يزله نفرق إيه ساعة زخون صلت أقاريت أو حساب أتوت نمنتاي زي العالكو ولا تتعست نتن بدحري زموت أسوات كتئي أتبالت كعا كم زبلهم حساب مسألة موت تخنخ دحار نسخ دخيك أتلكيا ويكعا قتال يوم تبيت بولنخ انتاي كجبر إيه بكا سوق بالنفسي كملس كلنا ترخبيو موت إيو تزير خبيا جن زي سخرة سبيو مالت إيو إلى سوق بلد قدس مكيلا بي حدرها حما كترين إلى اندقنا صولتها جمرت صولتها ودي أن جزا عندها تملست إن كلا حارزب وحسام مسألة كابيني زملس من البات كم إلو وديوان ترخيبا يوون تعيديو ويسحمو نخطي أم انتانسي بس عبيت سبات كخايد ألن إلى داز بالحسب حسبت مسحانتي بقربات فلتن عدما دفز بلالاريد كتكيد دليت بحدا داك اللوادما سامري كمز إلى حتتتن ماما حداس بيت خرستيان بهدخن مسخن ولا سحجي مسوق رفع إخن مسخن إلى طيقتن ماما حداس كعا نبهو بامز إيه سامر قالي موفت متأكلكن أفت من جدي انتايت أني حكي نيرو بلتن أنت سامر قالي أنا دا عندي تتحزن لي بزوح زيري زامر كسين دياب على تمرح نزلة انتاي دخريكي بلع أفت تقام من جدي سوزود غازر أخو مسيل نيرو بلتن سامري أي سامر بالي بلوي تتمت إخسي جارك إخير إختواني بلعا ماما حداس نزي زرباناي سامري بزحي تقد سالون زربان كيران من قدان غطلا سامريين بوشتا زساب سابيو توصيدا تخيدن باري ويكا سخيرو ريخون إلى حسبت متشام زي بصح نقاريلن عفتي تقازري كسلا ودي بصحن سامري لو تدرك أساسب ترأيت إزيز رأيته صبيهن تركي ولا حدا نقاريلن جينافسي كوف زبالة سب ناي عسر تسدارو زي خوون كوف زبالة حدا سب كسارو أدنينو تراح أقرو رأيت نزي سبزي قريبا كزاربو ألين إلهانا بأخدت كما حدا استفليك عانا بزي كوف إلو زلو سب كدت إزي داني نزنارو دي سامرنا بتقو قرب مسبالتو تسيخ خيد دليا أما سلام دازي حوي نحبها تطابل عيد خير حريقي زي كن زرارو بالتو إذا ودفع عن النيو قطو كينو نعاي سب قرب إلو
ከምዚ ከማኺ ኣዛሪብኒ ካብ ዘይፈልጥ ብዙሕ ዓመታት ገይራ ኣለኹ ንስኺ ከመይ ጌርኪ ተዛሪብኒ ደሊኺ በላ ሳምሪ ከዓ መጀመርያ ክሓተካ ዝሓወይ ንስኻ ድኻ ኣብዚ ደቂስካ ዝነበርካ ወጋሕታ በለቶ እዚ ወዲ ከዓ መጀመርያ ሕተይ ዘይመለስክለይሲ ሕቶ ክምልሰልክ ተፀቢኺ እዚ ክትብልኒ ድዩ ጠጠው ኣቢልክኒ በላ ግደፍኒ በቃ ኢሉ መንገዲ ቀፀለ ብቅዱስ ሚካኤል ኢለካ ሕጂ እውን ጠጠው በል ዘረባይኩ ኣይወዳእኹን ወይ ከዓ ኮፍ ኢልና ዶ ንዘራርብ በለቶ እዚ ወዲ ድማ ብቅዱስ ሚካኤል ኢለካ በጂ ጠጠው በል ምስ በለቶ በቲ በዓል ውዕለታይ ሓላውየ ክንዲ ኩሉ ዝኾነለይ ኣብ ህይወተይ እምበኣር መፂኽኒ ሎመዓልቲ እውን 12 ቅዱስ ሚካኤል እዩ እሺ ኢሉ ገፀ ምልስ ኣቢሉ በላ ሕጂ ደስ በለክ ትዛረብ ይበል ደስ በለከ ሕተትን እሞ ኣነ መሊሰልኪ ጉዕዞ ይቅፅል በላ ሳምሪ ግን ሓንቲ ሓተታ ክትሰዶ ኣይደልየትን ናበይ ድዩ ጉዕዞኻ ናበይ ከ ክትቅፅል በለቶ ክትፈልጢ ህይወት ሞት ጥራይ እያ መወዳእታ ስለዚ ኣነ ከዓ ክሳብ እታ ዕለት ሞተይ ሕጫይ ትበፅሐኒ ብተስፋ ክጓዓዝ እየ በላ ሕጂ እውን ጥያቄኺ ተወዲእኪ መንገዲ ይቅፅል በቲ ዝፈቶ መልአኩ ቅዱስ ሚካኤል ምፀዋዕኺ ጠጠው ኢለ ዘለኹ በላ ደፍርኪ ኣይትብለን እምበር መጀመርያ ሽንካሮት ነግረኒ ዝሓወይ በለቶ ሚካኤለ ይበሃል በላ ሳምሪ ከዓ ቅፅል ኣቢላ ሚካኤለ ምን ትበሃል ኣብዚ ከባቢታት ርኤካ ስለ ዘይፈልጥ እየ ይቅርታ በለቶ ሳምሪ ንሚካኤለ በታ ቃንዝኡን ዋና ሕማምን ስለ ዝመፀቶ ገዝኣ ፀውግ ኣቢሉ ሽሞበይ ዘገድስ ድዩ ኮይኑ በላ ሳምሪ ድማ ኖ ዘገድስ ኣይኮነን ንምፍላጥ እየ ዝሓወይ ይቅርታ ኣይተሓዘለይ በለቶ ሚካኤለ ድማ ችግር የብሉን እቲ ኣብዚ ከባቢ ርኤካ ኣይፈልጥን ዝበልክኒ ግን ሓቂ ኽእኪ ሕጂ የመፀ በላ ሳምሪ ከዓ ካበይ መፂኻ ማለት እዩ በለቶ ካብ ትግራይ የመፀ ኣብ ካልእ ሰፈር ዝነብር ዘለኹ በላ ካብ ትግራይ የመፀ ኣብ ካልእ ሰፈር ዝነብር ዘለኹ በላ ሳምሪ ድማ ምስ መን ደኣ ኣብዚ ትነብር ኣለኻ ማለተይ ወለድኻ ትግራይ ድዮም ዘለዉ ወይስ ኣብ ኣዲስ ኣበባ ኢለ እየ በለቶ ዝሓፍተይ ኣነ ኣብዚ ሰብ የብለይን ናብ ኣዲስ ኣበባ ክመፅእ ዝገበረኒ ድማ ቁሩብ ገንዘብ ነይረናኒ ኣብ ኣዲስ ተቆፂረ ዝሰርሕ ክኾን ገይረ እየ በላ ናብዚ ዝሐሸ ስራሕ ተረኸብኩ ኢለ መፅአ ዝገደደ ፀኒሕኒ ነገር ግን ኩሉ ከም ዝሓሰብናዮ ኣይኮነን ኢለ ንርእሰ የሚነ ተርኢ ኣለኺ ሕጂ እውን ኣብተን ኣብ ትግራይ ተቆፂረ ዝሰርሕ ክኾን ገንዘብ ወዲእ እየን ኣብ ከምዚ ኩነታት ይርከብ እቲ ካብዚ ደቂሱ ዝነበረ ኸመን እዩ ዝበልክኒ እውን ኣነ እየ ኢሉ መለሰላ ካብቲ ብዙሕ ሽግራቱን ንሕትኡ ክምልስ እሺ ስለ ዝበላ ፀገም መጭልፍ ኣቢሉ ነገራ ፀገም ናይ ሜኪ ዝተረድአት ሳምሪ ልባ ተነኽአት እሞ ሜኪ ሓወይ ፍቃደኛ ተኮይንካሲ ኣብዚ ኣፅንሐኒ እሞ ገዛ በፂሐ ክመፅእ ኣፀቢእክና ክንሕልል ትርእየኒ ኣለኻ ምስ ነፀላይ እየ ዘለኹ ቤተክርስትያን ምስ ነበርኩ እየ በለቶ ሚኪ እሺ ክፀንሕ እየ ዝሓፍተይ በላ ሳምሪ ብቁልጡፍ ዝተመልኦ መንገዲ ንገዝኣ ከደት እትወዮ ክንደይ ዓመታት ኣብ ሰብ ኣዛሪቦ ዘይፈልጥ እቲ ወዮ ንክንደይ ዓመታት ሰብ ኣዛሪቦ ዘይፈልጥ ዝነበረ ሚኪ ብናይ ሳምሪ ኣቀራርባን ኣዘራርባን ብጣዕሚ ተገረመ ምክንያቱ ሳምሪ ገና ቆልዓ እያ ዘላ ኢሉ ሓሰበ ሳምሪ ገዝኣ እቱ ምስ በለት ኣዶ ሳምሪ ከምዚ በለታ ኣንቲ ሳምሪ ጓለይ ክሳብ ሕጂ ድኺ ቤተክርስትያን ነርኪ በለታ ሳምሪ ብትሕዝ ዝበለ ድምፂ ንና ኣዶዋይ ምስ ሓደ መሓዛይ እምበር ንጫወት ፀኒሕና በለታ ሳምሪ ካብ ናይ ኣሸናፍ ሓዋ ክዳውንቲ ዝቕመጠሉ ሳንጣ ሓደ ቅያር ክዳን ኣውፂኣ ናብ ላስቲክ ገይራ ነታ ሰራሕተኛ ገዝኦም ድማ ከም ዝበለታ 500 ገንዘብ ኣለቅሕኒ ኣቦይ ምስ መፀ ክበኪ እየ ኢላ ወሲዳ ኣደኣ ከይርኤታ ካብ ገዛ ወፀት
ካልኣይ ክፋል ቅፅልቅ ዓብታይ ሻውሱ ሰናይ ፃኒሒት ሕቶኹም ርእይቶኹም ደሞ ኣብ ኮመንት ኣቕምጡለይ ሰናይ ንዓኹም ደቂ እነይ መሃሪ